لېكسىيەمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاق 2024-يىل 9-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. 4 كۈندىن بېرى يامغۇر يېغىۋاتىدۇ، ھاۋا تۇتۇق، ۋەتەنداشلار. بۈگۈن كىچىككىنە ئېچىلاي دەۋاتىدۇ. ئەندىكى ماۋزۇ مۇنداق، دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى ئامېرىكىنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلەش قانۇنىنى قانۇنلارنىڭ ئىچىدىكى مۇھىم قانۇنلاردۇر دېيىشتى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. مۇشۇ ماۋزۇنىڭ ئۆزىگە قاراڭ، ھازىر ئامېرىكا شىركەتلىرىنىڭ ۋە يا كىمنىڭ جۇڭگونىڭ بازىرىغا، جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ سېلىش، بۇ چەكلەش ياكى ئامېرىكا تەرەپتىن شۇ ئىش بولۇۋاتقان بولسا، بۇ شىركەتلەرنى چەكلەش ئۈچۈن ماقۇللانغان قانۇن لايىھەلەرنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم قانۇن لايىھەدۇر. ھەقىقەتەن شۇنداق، ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى پەۋقۇلئاددە كومىتېتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، بۇ كومىتېتنىڭ رەئىسى موللىنېر، جون موللىنېر 9-ئاينىڭ 25-كۈنى مۇنداق كۆرسەتتى. بۇ كومىتېتنىڭ ۋەزىپىسى قانۇن تۇرغۇزۇپ، ئامېرىكىنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشىنى چەكلەپ، ئامېرىكىلىق مەبلەغ سالغۇچىلارنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشىنى توسۇپ، يەنى بىزنىڭ ئۆزىمىزنىڭ يوقىلىشىمىز ئۈچۈن جۇڭگونى مەبلەغ بىلەن تەمىنلىمەسلىكىمىز كېرەك دېگەندىن ئىبارەت. ياشاڭ، موللىنېر ئەپەندى، جون موللىنېر ئەپەندى ئىنتايىن ھالقىلىق، ئىنتايىن سەزگۈر، ئىنتايىن چوڭقۇر بىر پىكىرنى ئوتتۇرىغا قويۇپسىز. دېمەك، تېخنىكا ئۇنىڭ سىرتىدا. بۈگۈن سەن دوللارنى ئېلىپ بېرىپ، جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ قىلىپ سالىدىغان بولساڭ، جۇڭگو شىركەتلىرى ئاۋۇسى تەرەققىي قىلسا، ئۇنىڭ مەقسىتى ئامېرىكىنى يوقىتىش. دېمەك، بۇ يەردە پەۋقۇلئاددە كومىتېت ئاۋام پالاتاسى رەئىسى جون موللىنېر دەۋاتىدۇكى، سەن مەبلەغ سالىسەن، مەن مەبلەغ سالىمەن، ئۇ مەبلەغ سالىدۇ شىركەت، خىتاينىڭ شىركەتلىرىگە مەبلەغ سالىدۇ، خىتاي ئىشلەپ چىقىرىدۇ، تېخنىكىنى راۋاجلاندۇرىدۇ، تەرەققىي قىلدۇرىدۇ، پۇلنى خەجلەيدۇ، ئامېرىكىنىڭ مەبلىغىنى، ئاخىرى كېلىپ ئامېرىكىنى يوقىتىدۇ، يوقاتماقچى بولىدۇ. مانا بۇ ئاجايىپ بايقاش، ئاجايىپ پىكىرنى ئاجايىپ ۋاقتىدا ئوتتۇرىغا قويۇش. رەھمەت سىزگە. ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللىنېر ئەپەندى. مانا بۇ چوڭقۇر تونۇش، تونۇش ئاساسىدا ھەرىكەت قىلىش ياكى سىياسەت بەلگىلەش دەپ ئاتىلىدۇ. قارشى ئالىمىز. بىز ئۇيغۇرلار قوللايمىز. جون موللىنېر ئەپەندى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى. بىزدە چەت ئەل مەبلەغ سېلىشتا بىر تۈزۈم بولۇشى كېرەك. دېمەكچى بولغىنىم مۇنداق. مەلۇم تىزىملىككە ئېلىنغان جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ سالماسلىقىمىز كېرەك. يەنى ئامېرىكا مالىيە مىنىستىرلىكى ياكى ئامېرىكا سودا مىنىستىرلىكى قارا تىزىملىككە ئالغان، ھەتتا ئېمبارگو يۈرگۈزۈلگەن مۇشۇ شىركەتلەردىن باشلاپ، ھەر قاندىقىغا قارا تىزىملىككە ئېلىنغان شىركەتلەرگە ئامېرىكا مەبلەغ سالماسلىقى كېرەك. 8-ئاينىڭ 21-كۈنى نېمە دېگەن ئىدى؟ جون موللىنېر ئەپەندى، ئامېرىكا شىركەتلىرى ھازىر خىتاينىڭ تېببىي ساھەگە ئائىت بولغان ياكى تەتقىقات، بىيولوگىيە تەتقىقاتىغا ئائىت بولغان ساھەلەرگە مەبلەغ سېلىپ، شېرىكلىشىپ ئىشلىتىشنى توختىتىشىمىز كېرەك دېگەن ئىدى. كېيىن جۇڭگو ھەپتىلىكى ماقۇللانغان 30 پارچە قانۇننىڭ ئىچىدە بۇ قانۇن تۇنجى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ ئاۋازغا قويۇش يىغىنىدا بىرىنچى بولۇپ تەستىقلاندى. بۈگۈن ئەندى مەبلەغ سالمايمىز. جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ سالمايمىز. يەنى ئۆزىمىزنىڭ يوقىلىشى ئۈچۈن بىز جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ سالمايمىز، دېدى رەئىس جون موللىنېر ئەپەندى. قوللىماسلىقىمىز كېرەك. يەنى شىركەتلىرىگە، جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ سالماسلىقىمىز كېرەك. دېمەكچى بولغىنىم شۇكى، جۇڭگو ئارمىيەسىگە ياردەم بەرمەسلىكىمىز كېرەك. بىز ئىرقىي قىرغىنچىلىقنى قوللىماسلىقىمىز كېرەك. رەھمەت، ھا، رەھمەت، رەھمەت. پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى، ئاۋام پالاتا ئەزاسى، پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللىنېر ئەپەندى، رەھمەت سىزگە. بىز ئىرقىي قىرغىنچىلىققا مەبلەغ سالماسلىقىمىز كېرەك. جۇڭگو ئارمىيەسىگە مەبلەغ سالماسلىقىمىز كېرەك. مانا بۇ جاراڭلىق سىياسەت بۈگۈنكى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى دەۋرىدىكى جاراڭلىق ۋە تەنتەنىلىك سىياسەتتۇر. ئاۋام پالاتا ئەزاسى جون موللىنېر، پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللىنېر ئامېرىكا شىركەتلىرى تەتقىقاتى بىر گۇرۇپپىسىدا نۇتۇق سۆزلىگەندە يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. بۇ بەلكى بىزنىڭ نۆۋەتتىكى ئەڭ مۇھىم ۋەزىپىمىز. ئۇ سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ شۇنداق كۆرسەتتى: بىز ئەمەلىيەتتە ئۆزىمىزنىڭ يوقىتىلىشى ئۈچۈن مەبلەغ سېلىۋاتىمىز. ۋاھ، ۋاھ، ۋاھ. تولۇق بايقاش، تولۇق ھۆكۈم قىلىش ۋە تولۇق قارار چىقىرىش، يەنى دەرھال قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويۇش. پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى، ئاۋام پالاتاسى جون موللىنېر ئەپەندى، سىزگە ئاللا يار-يۆلەك بولسۇن. ئاۋام پالاتا جۇڭگو مەسىلىسى پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ رەئىسى جون موللىنېرنىڭ باياناتچىسى دەلىللەپ مۇنداق كۆرسەتتى: ئىرق يوقىتىش جۇڭگونىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر قىرغىنچىلىقىنى كۆرسىتىدۇ. جۇڭگونىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى بۇ توغرىدا مۇخبىرنىڭ سورىغان سوئاللارغا دەرھال جاۋاب بېرىشتىن ئۆزىنى قاچۇردى. بۇ سۆزلەر شۇنى كۆرسەتتىكى، دۆلەت مەجلىسى ئۇزۇندىن بېرى ئامېرىكىنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشىنى چەكلەش سىياسىتىنى ئەسلىگە كەلتۈرۈش مۇمكىنلىكىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. بۇنداق چەكلەش ۋاشىنگتوندا بەك ئەگرى-توقاي يوللارنى بېسىپ كەلگەن ئىدى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىدا شىركەتلەرنىڭ ۋە شەخسلەرنىڭ جۇڭگو بازىرىغا، جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ سېلىشىنى، مەبلەغ سالىمىزمۇ، سالمايمىزمۇ، سالايمىز، سالمايمىزمۇ، مۇشۇنداق تالاش-تارتىش ئەگرى-توقاي بەك ئۇزۇندىن، ئۇزۇندىن ئەگرى-توقاي يوللارنى بېسىپ كەلگەن ئىدى. بۈگۈن ئاخىرقى ھېسابتا بىر قانۇن لايىھە ماقۇللاندى. ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ئىمزا قويىدىغان بولسا، بۇ رەسمىي قانۇنغا ئايلىنىدۇ. 2022-يىلى ئۆزەك ئاندرويد قانۇن لايىھەسى ئىمزالىنىپ، قانۇنغا ئايلىنىشتىن ئىلگىرى بىر خىل چەت ئەلگە مەبلەغ سېلىشنى چەكلەش تەدبىرلىرى ئۆزەك ئاندرويد قانۇن لايىھەسىدىن چىقىرىپ ئېتىلگەن ئىدى. كۆردىڭىزمۇ، ئەگرى-توقاي يوللارنى بېسىپ كەلدى. 2023-يىلى 8-ئايدا دېموكراتلار پارتىيىسى داھىيسى پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي بۇيرۇق ئېلان قىلىپ، مالىيە مىنىستىرلىكىگە ھوقۇق بېرىپ، ئامېرىكىنىڭ ئۆزەك تېخنىكىسى، ئېلېكتىرونلۇق تېخنىكىلىرى ۋە بەزى سۈنئىي ئەقىل سىستېمىلىرىنى ۋە بۇ ساھەنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىنىشىنى چەكلىگەن ئىدى. پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويۇپ، 2023-يىلى جۇڭگوغا مۇشۇ نازۇك ئورۇنلارغا مەبلەغ سېلىشنى چەكلىگەن ئىدى. ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرى جۇڭگونىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان كادىرلارنى ئېمبارگو قىلغانىدى. ئامېرىكا شۇنداق ئېمبارگو قىلغانىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرقىي قىرغىنچىلىقنى يولغا قويدى دەپ ئەيىبلىگەن. ئۇيغۇر قىرغىنچىلىقىنى يولغا قويدى دەپ ئەيىبلىگەن ئىدى. بۇ ئىككى قانۇننىڭ رولى نۆۋەتتىكى ئىمزالىنىۋاتقان قانۇن لايىھەگە سېلىشتۇرسىڭىز، ۋەتەنداش، بۇ ئاجايىپ. ئاجايىپ چىقىرىلغان قانۇن لايىھەلەر بۇ، ۋەتەنداش. مۇنداق.